این دختر در این محله چیکار میکند؟ احال او به اعتنایی کردیم. شما اینجا بمونید. پدر؟ دخترم، تو اینجا چی کار داری؟ برای بردن تو آمدم دخترم. مادرت هم تو رو بسیار یاد کرده است. یک روی نکن، بیا. آماده شو، می رویم. من با یگانجا نمیروم پدر. تو هم دیگر با اینجا نیا. اما حیاتت از پشت سپرا شده زیر خطر است. هیچ نباشد نزد ما باشی، در امن میمانی دخترم. از نزد تو دیده برای من جای خطرناکتر نیست پدر. شام بخیر. نگفته نماند. با آدم هایت بگو که در پشت درم نیستند. پلیس رو جغ میزنم. از این پس دخترم رو شما همیشه نگاهبین میکنید. از خردترین خطر حمایت میکنید. فهمیدید؟ در زیری پا چی میکاویم؟ چخیلی که دریا دورم تو در زیری پای من بودی اگر جنگاور خلاص نمیکرد. مسئله سقراط رو حل کنم نوبت به تو هم میرسد. پروا نکن. مسئله ما رو میدیده است. تو ما رو خندونیدی، خدا هم ما رو خندوند. تو هرگز نخند، من میخندم. بخند، اما غالب آخران میخندد. با دقت باش. این خیلی نمیشه جانم، پیش داره. با آداب هستی. صبح بخیر. صبح بخیر. شیرینم چی خیلی هستی؟ ملیس میبینم که دیگر از پسری تکایی بدبوی شکایت نمیکنی. بخیر است؟ چی شد؟ این خیلی گپ نیست مادر. وای تا محافظی نو یافتنم کار کند بعد دفعش میکنم از اینجا. اوی چی حال دارد؟ کی؟ خیز رفته گپ زنیم. بخشیش این چی حال است با این زن؟ کدام زن؟ کدام زن میشد بغار و خیر؟ چی کار کرده است؟ ندیدی مگر؟ خودت بین موی سرش را آرا داده، لباسهای زیبا پوشیده، مکیاژ کرده، خودش را زیبا کرده است. نمیدونم، دقتم را به خود جلب نکرد. باید به خود جلب میکرد زیا. چشمونات رو از سرت میبرارم زیا. یا خدایا چی شده است؟ در جای ایستادم چشمانم را میکابی و میبراری. نمیدانم چیکار میکنی. در جای ایستادم؟ من هم همین را گفته ایستادم جانم. چرا در اینجا خود را آرا و دارا داده ایستاده است؟ زهرا، امروز روزی تولد سومن است گو. هر جا باشد از همین خاطر چونین پوشیده است. چی کار میکند؟ کردن گیرد، پروا ندارم. تو چرا پشتی او را میگیری زیا؟ آبای
من پشتی گرفتم. بنزیو او هیچ با باوری را نیست. من به تو میگویم دیدی آخر مادر سومن نیست ولی سومن را صاحبه کرده گرفته است. پگاه میبینی تو را صاحبه میکند. اینه زهرا آخر این چه علاقه دارد؟ علاقه زیاد دارد. اگر درو بین همین قدر که غرور می بود کم ترکک جایی که او رو نمیخوان یک دقیقه نمی ایستاد. باز تو چرا حالا هم به سومن نگفتی که بهار مادر او نیست؟ زهرا بین همه ما رو تماشا دارند. شرمنده نشویم. از برای خدا این کارا نکن. میشویم. نگاه نکنن ما چشمانی اونها رو هم میکوبم. شد رفتیم. سمی در کجاست؟ نمیدونم. انی قصپس یگون کاری بمعنی است خانم تولین. خدایا این به همه چیز کاردار شده ایستاده است. کاری که میکنی آسان است. امروز زاد روزی نبیرم است. کاردی رو که کلتکیلاس با اون تارت رو میبرد به من میآوری. کارد گفتید؟ بله، اما با دقت باش. کارد رو در خلطه انداز تا به ایزی انگشتانش ضرر نرسد. اون کارد رو چیکار میکنید؟ سوال بسیار میدهی. همه این نقشم رو به تو گفته نمیتوانم. همین قدرش رو دانی کافی است. کلتکیلاس با سبب یک جنایتی که اهمیت نمیدهد به محبس میرود. صلح را که قبول کند جنایتکار حقیقی جنایتش را بر دوش میگیرد و کلتکیلاس از محبس میبراید. بعدا کلتکیلاس با زهرا خانه‌دار میشود. میلیس و میراث به تو میماند. قبول. کمالیسیا چی میشود؟ پروا نکن. کاری میکنم که به تو ضرر رسانیدن نمیتواند. زیا برای گرفتن تارت روز تولد سومن میرویم. یک جای انتخاب میکنیم. میرویم. همین خیلی دختر. مادرم هم می آید. البته که میآیم دختر جانم. مگر من تو رو تنها میگذارم؟ وضعش رو گرفته نمیتوانم. خانم تولین این گل به نام شما آمده است. کی فرستاده است؟ نامش رو نگفته است خانم. کنی بینیم در کارت چی نوشته شده است؟ 1 2 3 4 گلدسته. کی باشد عاشق پنهانی تو ینگا جان؟ چی خیلی عاشقه اما بسیار زیبایند. جناب کنال این سقراط در حقیقت آدمی خطرناک است. یعنی پلیس او رو دستگیر کرده نمیتونه. وای دجال یک چشم پنهان شدن را خوب میداند، اما من رو دستگیر کنم تیر بارانش میکنم. کی از چینه بود ماشین است؟ این نبینید ماشالله ماشالله. دامولا عظمی را بینید. دامولا عظمی معلوم است که پولی خوب یافته است، اما از کجا یافته باشد؟ چی میدانم من؟ سلام. او دامولا عظمی بخیر است؟ این میراث به شما مانده است. نه خزینه یافتم. خزینه کنگیر بگی؟ نه تو بگیر. نه تو هم نه. در کیسه امانت بیتر. خزینه یافته سر زده. دامولا بیامان این کارها را. از کجا برآمد این خزینه؟ از همه مهم پول نه جناب کنال. دوستی رفیقی است. بفرمایید. درست. ای خدا از تو راضی باشده. برای من همین را گذاشتی. به شرف گذاشتی بعد یک تو میگذاری. ابا شمان 17 گکتر کندم خزینه نیافتم. این بدبخت کی باشه که ایره یافته؟
امروز همه چیز از نام من بچه ها. چی خیلی هم خورید نوشید نوشی جانتان نوشی جان مرحمت. از حساب من چای قهوه چیزی که خواهید. رحمت دامولا. خزینه نباشد من بانو را چخیل میدوزدم ها؟ همه امیدهایم به آب رفت. ای پس چند پول میشده باشه؟ هر دویمون رو به خارجه میبرده باشه؟ دامولا به نزدیکی برای خواستگاری خانم بانو میرویم. شما هم میاید همین خیل نه؟ بله چرا که نه انشاءالله. اکای کنان این دیونا رفته باز خانم بانو رو برای خودش خواستگاری کنه چیکار میکنه ما اکا؟ خیر از من آدمی که بانو را خواستگاری میکند گوشهایش رو کنده در کیسهش میاندازم. همه خیل میکنی ها؟ لعنتی ما بانو را به پولمون نه به دیلمون دوست میداریم. ثانی فعل ما شما آوردی تا پسرم چای کجا شد زودتر باش. داملا از چایی که از قرضدار بودایی برای همین نمیآید. مادر دیگر نمیپرسم کی هست وای آدم. تو از من چیز رو پنهان میکنی چی؟ ای میلیس افسته نگو. ای خانم تولین این هم برای شما آمده است. برای من؟ تشکر جانم. میلیس این بسیار چیزی زیباست. کنی بینیم در کار چی نوشته شده است. با شاه دختری یگانم. مادر این بسیار گردنبندی زیبا است. وای آدم کی هست؟ تو چیزی رو از من پنهان میکنی؟ ای سفسته نگو. این چه علاقه دارد؟ اما انتخابش خوب بوده است. با آدمی نازک طبیعت مانند است. میبینم که خوشت آمد. اوف میلیس بیهودگویی نکن. حتی وای آدم رو نمیشناسم. اگر باز میشناختی؟ چی اوف؟ خانم تولین باز یک هدیه دیگر اومد؟ ولی با پدرم این کار خوش نمیوید. درباره پدرت گپ نزن. از پس کارت شو. خانم میلیس برای مشق کردن نمیرویم مگر؟ خاموش باش. خدا جزایت دهد. خاموش. پیش درو رفتیم. پیش درو. 99 100 101. خانم میلیس همین خیلی تمرین میکنند مگر من رو کشته ده؟ گپ نزن. تمرین رو ادامه ده. 102 103 104 52 53 54 55. خانم میلیس این چی خیلی مشق کردن است؟ مرا انیق میکشی. بسیار گپ نزن و ادامه ده. از پشت تو شده در این سین و سال مردنی نیستم. با مرگ دست بگیره بانه. با مرگ. 57 58 78 79 80. خانم میلیس مگر تورنیک رو همین خیلی میزنند؟ به خدا مرا کشتی. ادامه ده. 81 82 83 84. چی کار کرده ایستاده ای؟ کنی خیز حالا مشق تو تمام نشده است. خانم میلیس قسم میخورم پیش از اون امریکایی تو مرا میکشی. خیز میگویم خیز. تو همین خیلی چمپیون شدن میخوایی کمالی سیاه. خیز. کمی رحم کن تمام شدم خانم میلیس. مثل کودک ها زاره نکن. ادامه ده. تو چمپیون هستی. فراموش نکن. برو. مرا با این خیلی گپ ها فریب دادن خواهی موفق میشوی. 84 85. تستر سومنزا 2 روز دارد. باید یگان توفه خرم. تستر. خانم میلیس وقتی که تو در پشتم باشی من چی خیلی تیز دوام. تو گفتنی که من فربه هستم 1 کیلومتر زیادتر میدوی. تو رو نشان میدهم. کمی رحم کن خانم میلیس. بیدو. پدر؟ جوانان پدر این ماشین از کجا پیدا شد؟ میراث است؟ میراث نه پسرم. خزینه یافتم. خزینه. چه خیلی خزینه؟
قصهش دور و دراز است. خزینه را یافتم و دولت تقسیم کردم. آنها باشند به من حقم را دادند. چرا که من حرامخور نیستم. رفتیم. سوار شوید. شما را برم. با خدا بهترین میشود. اول بگو که اون خزینه از کجا پیدا شد؟ گفتم که قصه دور و دراز است. اهمیت ندید. شنید کمی شما را چرخانم. آخر ما باید کمی دیگر بدویم. این گوسفند کرامان دخترم. خودت بنشین. بگذار باید دویدن گیرد. پدر؟ با خدا من اینه گفته نمیتوانم. تو دویدن را دوام ده. پدر؟ چی؟ زود باش دخترم. تا باز دید. دیدم. مایدچه بین این از قلفینای خودت مثل قلفینای هستی که مقلت شد. کدامش رو گیریم این خیل باشد؟ در بالا بوده شکلت دار زیباست؟ نه خودت میدانی. خوب شیرینکم این از چه خیل این رو بگیریم. ها بسیار زیباست مادر. بسیار زیباست. تمام. سومان همیشه انتخابی کرده ما رو محقول میکند. خیر دخترم بیا ما رفته تارت رو پیچانده گیریم. میلش؟ سومان انتخاب ما رو معقول میکند. چی گفتنی گفت؟ یعنی انتخاب ما رو معقول نمیکند؟ البته که انتخاب ما رو معقول میکند. یعنی من 5 سال است که با اون مادری کرده ایستادم. بله تشکر میگویم برای خدمت های کردهتون. رحمت حاضر باشد از بین ما رفتنتون رو انتظاریم. بینید خانم زهرا، من به خاطر سومان شده از خانه‌داریم دست کشیدم. فهمیدم. ما برای آن همه تشکر میگوییم. اما خانم بهار شما به آن خاطر که با دوست داشتهتان خانه‌دار نشدید ما باید همیشه از شما تشکر کنیم گفتنی هستید. لطفاً اکنون از حیات ما روید. خانم زهرا تا زمانی باوری حاصل نکنم که شما با سومان مادری کرده میتوانید من به هیچ کجا نمیروم. بخشش اما تو را از مادری کردن من کی حق داده است که میپرسی؟ هرچند کرمک از پشت شال آب میخورد اما گوش کنید خانم زهرا، من این سفسطه های شما رو تنها به خاطر سومان طاقت میکنم، ولی این هم تا جایی است. اگر یک بار دیگر چون این گپ زنید سومان رو گرفته میروم. فهمو؟ بسیار ترسیدم. لبای خانم زهرا با کلتکیلا صحبت کردید؟ مهلت تکلیفم امشب تمام می شود. فراموش نکنید. برای تو رو باور کردن سببی نیست. فهمیدی؟ خانم زهرا مرا گوش کنید. برای نبیرم همه کار رو میکنم. جان آدمی را که مرا کشتن میخواست میتوانم ببخشم. خوب فکر کنید. اگر قبول نکنید به زوری نبیرم را میگیرم. روزی همه تون رو به جهنم مبدل میگردانم. حاضر به تلفنتون سراغم را روان میکنم. کلتکیلاس رو بگوید که به آنجا آید. مثل دو مرد صحبت کنیم. اکنون از پشت سومان خویشتبار هستیم. این خصومت را دیگر دوام دادن نمیخواهم. زیاد تکلیف این افلاس را قبول کند و از این زن خلاص شوم وگرنه با پای خودش به هیچ کجا نمی رود. تو مطمئنی که کلتکیلاس با پای خودش می آید سقراط؟ به باوری دوست داشته کلتکیلاس در آمدم. حتما کلتکیلاس را برای با من واخوردن راضی می کناند. انیق می آید اما برای سازش کردن نی. برای کشتن من می آید. یعنی به دامی که آماده کردم با پای خودش می افتد. هجری؟ هجری من باید با تو یک چیزی بسیار مهم رو بگویم. چی رو گفتن میخواهید؟ موضوع نیست که این خیلی در روی پایمون گپ زنیم. یگان جوی شینیم چی؟ همین جو گوید خانم سلام شما رو گوش میکنم.
من چخیل هجری رو میگویم که او رو دوست میدارم. هجری من هجری بیدم. چی گپ شد خلا؟ قبوری آبی آشخانه کفید است. همه زیری آب شد. بیا رفتیم. زودتر. قبوری آب آشخانه‌اش کفیده بوده است. تو هم وقتت رو یافتی ها؟ خانم سنم با من چی رو گفتنی بودید؟ آجیلم فریاد کرده چی شد؟ هجری اکنون من باید یک چیز رو به تو بگویم. لبای خانم سنم. هجری من تو رو جنگ آدم خودش رو با پرتو. چی گپ شد؟ اوفه این آدم هم وقتی به آب پرتافتنش رو یافته. خانم سنم چیزی گفتنی باشد گویه دخیر. هجری من وای لبای خانم سنم با من جسارتی گفتن رو نمیدی هجری. همیشه با من خنک نظرانه رفتار میکنی. خانم سنم اگر دانم که چی گفتن میخواهید شاید شما رو گپ زدن هم نمانم. این خیلی باشد به این هم میگویم البته. ای خانم سنم از برای خدا گوید بس است اکنون. شما هم خلاص شوید من هم خلاص شوم. هجری لبای هجری بله من هجری ام. چرا هوشم رو پریشون میکنی آخر تو؟ چیکار کردم من؟ تمام تو خبشین گپ نزن. من خودم همش رو به تو میگویم. یا خدایا خاموشم گوش دارم. هجری من تو رو دوست میدارم. اوه راحت شدم. عاقبت گفتم. چی گفتید خانم سنم؟ چی گفتم؟ هجری تو مرا مسخره میکنی ها؟ تو چقدر آدمی بیرحم و بی‌حسی هستی؟ با تو همه آن چیزی که در دلم بود گفتم. جوابی که به من میدی همین است؟ خانم سنم چیزی رو نشنیدم. چخیله؟ یعنی تو هیچ چیز رو نشنیدی؟ نشنیدم خانم سنم. یاری تعجیلی گذشت از صدای بلندی و شما رو نشنیدم. با خدا خیر خانم سنم من باید به امری معروف روم. بعدم باز وام میخوریم. با شما روزی خوش خواهانم. هجری با کجا میروی آخی؟ حیوان هستید پسر، حیوان. با شما چاینوشی رو هیچ جا داده نتوانستم برده شما رو در آغل میبندم. گوهای بیشاخ. این سنم از پس هجری دویده خسته نمیشود، اما هجری هم کت نمیکند. این بچه رو از او خوشش نآمده. چی خیلی خوشش نمیآید ها؟ وای هیلش رو چنان یافته است که او رو از پسش چنان میتواند که با خدا به ناز او نگاه نکنید. همین خیلی است؟ اکا باور کن. با خیلی من باوری دارم که برای هجری همون خانم رفته خواستگاری کردن کن. خواستگاری میکنیم، چرا نمیکرده؟ سنم دختری بابایی قادر است. قادر باشد هم خدمتی من است. چرا نمیشود؟ هم سنم مثل هجری بچه پاکیزه و مبارک یافته است. دیگر چی میخواهد؟ اکا من هم در این موضوع یک چیز گفتن میخواستم. میگویم که ما رو هم خاندار میکردید چون که ما هم بنده های پاک و مبارک هستیم. همین خیلی نه؟ اوه همین شرف راست میگه که کانون ثواب بسیار میگیری. اگر ما رو شما خاندار کنین کو پدر تا ای دوزخ با بهش میارن همیشه. خاموش باشید. خزد با خانه خانم بانو میرویم. رفتیم. اکا آخران بار از تو خواهش میکردم.
модар اوه میبینم گردن بنده که از عاشقت آمده است پوشیده. خیر چیکار کنم؟ زیبا است، طاقت کردن نتوانستم. فهمیدن میخواهم کیست این آدم. من هم بسیار میخواهم. تو با یک کار اگر بینیت رو نخلانی نمیشود. خوب تمام زیبا شد. جناب به سومن برای زادروزش هدیه آمده است. این برچه بابا هم است کو؟ کی قبول کرد این بره را؟ زیا جان بیا در آنجا این مسئله رو صحبت کنیم. صحبت میکنیم. برچه ای ما؟ زیا این تا کی دوام میکنده؟ وی همه را کشتن میخواست. خواستش فقط بعضا نبیرش رو دیدن بود است. چی میشود رفته گپ زنی؟ زهرا من با این آدم هیچ گپی ندارم، فهمیدی؟ اجازت نمیدیم که دخترم را بینم. تو هم بار دیگر با او گپ زنی معذرت تو را قبول نمیکنم، فهمیدی؟ یا خدایا مثل که من میخواهم که با او گپ زنم. کمی با منطق فکر کن لطفا. به نزدیک خانه دور میشویم. من چی تو رو چی سومن رو چی حیات خودم را زیر خطر گذاشتن نمیخواهم. اصلا تنها میخواهم که به این دشمنی خاتمه ببخشی. چرا حیات ما را زیر خطر میگذاری؟ رفته صحبت کنی چی میشود؟ پروا نکن زهرا، من هم تو را هم دوست داشته هایم را محافظت کرده میتوانم. کمی به هوای تازه برایم. امیدوارم که محافظت میکنی. سقراط، با باوری دوست داشته های من در آمده مرا فریب دادن میخوای، اما نمیشود. میآیم برای دیدن تو نه، برای کشتن تو میآیم. بیشتر از پشت کانون دیوونه بین خود مرا چلوک پاو کردیم. در شهر نی خوب کتی میگردیم. ای بخدا ای بینه کی ای تیز که بانو جان گرم شدیم. بانو جان میبرایی؟ کمتر پس ما هم میرسه. بای بای. هوپا رفتیم. اکا کانون خانوم بانو رو میدوزدن. تو چی ها میگویی؟ ابا چالتر بونه کشیده از خوش رفته. بانو جان من هم بلتر برای تو از خوش میروم. این امان ابله جنگاور نیست مگر؟ این ماشین کانون دیوانه نیست مگر؟ در همین جا هم پیدا میشود لعنتی ها؟ ای لعنتی دختر رو دزدی. ای خبر دهید پیش راهی این ابله رو گیرن. گاز رو زیر کن. بیتون از برای خدا این برچه رو رها کن. اکا زیو شفقت چرا به زاد روز نمی آید؟ از کجا دونن؟ تلفنم را نبرداشت. سرش را در یگان بلا گرفتار نکرده باشد؟ نه، اگر به بلا گرفتار میشد 10 بار زنگ میزد. برادر آمده نجاتم ده قربانت جوم. من این برچه را نقص ندیدم. شوکت اگر این بار کانون بخپد به خدا پوستت میکنه. ای بچه چیکار کنیم ها؟ اونا لا زنگ میزنم. فکری زور. چی خیل فکری زور حیوانی شوکت؟ زنگ میزنی چی میگیشه؟ میگی من بانو را دزدیدم ها؟ آدم دوزی این جنایت است. حیوانی بیعقل. کپمون سوخت به خدا. شوکت یکون فکر کن. بانوی تشرین خوبه.
بانو؟ بانو خوب هستی؟ های خدا را شکر. او را دستگیر کرده بیارید. دوید. بلا بزن این چی کاری کرده ما بود کنان انیق مرم. او را دستگیر کرده پیش من بیارید وگرنه همه اتون را میکشم. دوید. شرف این جنگاور نیست، جنگاوری ساخته است. برادر ما از جنگاوری ساخته هم میترسیم. بودا یا فرو بگردیم کو بیان کانون قپیم این را بگیرید. بچه نامسلمانی نکنه یک کم تر بقپیم سرم تو خورده سر با دستی از رویلت زدی آشنا؟ چی؟ نقابش را کشید. ببین ترشوز که ما بایرو میگیره بسته بس کنید. اکا نقابش نمیبره کلش هم کنم. اکا با فکرم او را با نقابش پرونده در اینجا گور کنید. چی؟ گم نزنید. نقابی او را کشید. بچه سرم میکنیم به خدایی. شبکت؟ اکا کنون سازه بچه ها بیست ای خدا بترسی خیلی کار نکنی وای دشمنی پدر لعنت داخلیه. وای خاینی خرخایده حرامی. معلوم که نسبتی بانو چشمی بد داری ها؟ وای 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 باز زنی دوست داشته مرا میدزدی؟ این سگ بچه را با پایم پرتوید. اکای مسلمان های بیا کلمه شهادت چه عریضه کنه بعد اینجا می پرتویمش بوم برم مسلمان موری. برای سگ های خاینی خرخایده کلمه شهادت خواندن لازم نیست. برو پرتوید. بچه بسن بخدا ایبا نمیدونه او والا بسن اینجا گب دیگه خشیدگه بسن مفهمونم تو نه دمت را گیر. اکا نخود دارم این 114 سریه من نشناخته باشه با خدا من بانو را با چشم بد نگاه نمیکنم اگر نگاه کنم چشمم کور شوه. خاموش لعنتی شما رو گفتم رو پرتوید. بیشتر بچه اکا یا دقیقه بگو بسن با خدا میفهمونم همش میفهمونم. راست دیگه بکا دوزیدن خانم بانو را ایمه این همی جنگاور خواست. چی؟ ها جنگاور خواست و من گفت اگر بانو را ندوزدی همه نزدیکانت رو یک تا یک تا میکشم گفت. تو هم از نزدیکانی من هستی اکا این برادران هم دلم برای شما سوخ اکا اگر نه نمیدوزیدم. جنگاور ها؟ تو اکا جان به نام خداوند بخشنده و مهربان. محترم جماعت، محبت به پیامبر از روی ایمانداری است. محبت به اویله هم از روی ایمانداری می شود. امروز درباره آدمی که با محبت مادرش و پیامبر معروف است صحبت خواهیم کرد. نام آن کس حضرت ویس قرنی. ویس قرنی در یمن به دنیا آمد. در 4 سالگیش پدرش مرد. حضرت ویس بزرگ شد و به یکتا بودن خداوند ایمان داشت و با این عقیده زندگانی میکرد. بتها را سجده نمیکرد. مردم او را نمیفهمیدند و همیشه مسخره‌اش میکردند. او را تنها یک نفر میفهمید، او هم باشد مادرش. حضرت ویس انسانی مبارکی بود. همیشه در خدمت مادرش بود و برای پیشبرد زندگی جای کار میجست. در آخر تصمیم گرفت که برای از طعنه و مسخره بت پرستان دور بودن و با خداوند یکتایی که با او ایمان داشت در تنهایی ماندن راه چوپانی را پیشه کند. همین خیل در کوه و پشت بیکس و تنها با خداوند خود تنها میماند و همیشه درباره یگانگی خدا و راه حق فکر میکرد. ویس قرنی در کوههای تنها با خداوند پناه برده افق عقلیش را وسیع کرد و مثل هر یک پیغمبر در تفکر فرو میرفت و منتظر یک مژده نیکویی بود. و دیر نگذشته حضرت محمد صلی الله علیه و آله و سلم را خبر ظهورش رسید که مردم را به دین حق دعوت میکند. حضرت ویس قرنی این خبر را شنیده هیچ کس او را به دین اسلام دعوت نکرده اسلام را همان زمان پذیرفت و از جمله مؤمنان شد.
ба модараш бошад калимаи тавҳидро вайс худаш омӯзонид ва модараш ҳам мусалмон шуд. вайси қаранӣ баъд аз мусалмон шуданаш мувофиқи дини ислом зиндагӣ мекард. дилаш пур аз муҳаббати худо ва пайғамбар буд ва ягона орзуяш дидани паёнбари худо буд. бо ин орзуяш саргардон мегашт. вале модараш он замон пир шуда буд. чашмонаш намедид ва пойҳояш кор намекард. вайси қаранӣ дасту пой ва чашми модараш шуда буд. ӯро мехӯронд, мепӯшонд, шуста покиза мекард, яки гуфтаашро ду намекард. кӯдак бар ин нигоҳаш мекард. вайси қаранӣ модарашро танҳо гузошта ба дидани расули худо рафта наметавонист, вале дилаш дар орзуи дидани паёнбари худо бирён гашта буд. рӯзе расид ки дар орзуи дидани паёнбари худо тоқати ҳазрати вайс тоқ шуд. аз модараш иҷозат хост то ба Мадина равад. орзуяш танҳо як бор дидани паёнбари худо буд. вале модари пираш ба ин сафар розӣ набуд, чунки ғайр аз ҳазрати вайси қаранӣ дигар касе надошт. модараш бечоравор ба вайс гуфт: агар хоҳӣ рав, аммо маро ба кӣ амонат мегузорӣ? ҳазрати вайси қаранӣ орзуи як маротиба дидани паёнбари худоро низ дар дилаш гӯронд. ба модари пир ва муҳтоҷаш чизе гуфта натавонист, вале орзуи дидор ӯро ҳамеша ранҷ медод ва гирья мекард. худо ва расулашро ҳамеша ёд мекард. муҳтарам ҷамоат, муҳаббати вайс нисбати паёнбарамон ба дараҷае расида буд ки ҷаноби пайғамбарамон баъзан рӯяшро ба тарафи яман мекарду мегуфт: аз тарафи яман шамоли раҳмат ба машома мерасад. ҳазрати вайси қаранӣ ҳоло ба Мадина нарафта буд, аммо ҷаноби пайғамбар аз будани ӯ хабардор буд. як рӯз дили вайси қаранӣ барои дидани расули худо он қадар сӯхт ки дигар тоқат накард ва дар назди модари пираш ба зону заду гуфт: модарҷон, дигар тоқате дар ман намонд. илтимос барои дидани паёнбар ба ман иҷозат бидеҳ, модарҷон. модари вайс ки бисёр нотавон шуда буд бо садои хаста ба ӯ гуфт: писарам, ин модари пиратро ба кӣ гузошта меравӣ? вайси қаранӣ гуфт: паёнбарро дида зуд меоям, вақти зиёд намеистам. модари вайси қаранӣ бо ғамгинӣ ханда карда гуфт: писарам, дар он роҳи гарму бехӯрок чӣ хел мусофират мекунӣ? ишқи пайғамбар ақли туро аз сарат гирифтааст. аз ин ҷо ба Мадина чанд ҳафтаина роҳ аст. не уштуре дорӣ, не аспе дорӣ ки савораш шавӣ. вайси қаранӣ бо дили пур ҷавоб дод: модар, кофист ки ту иҷозат бидиҳӣ, барои як бор дидани паёнбарамон ба ҳама мушкилӣ тоқат мекунам. модари вайси қаранӣ бо як бечорагӣ ва ночорӣ гуфт: хуб писарам, бирав, аммо як шарте дорам. вақте ки ба Мадина расидӣ рост ба хонаи паёнбар меравӣ, дарашро мекӯбӣ. агар ҷаноби пайғамбарамон дар хона набошад, мунтазир нашуда ҳамон замон бармегардӣ. вайс бо хушҳолӣ дасти модарашро бусида ва гуфт: розиам модарҷон. ҳазрати вайс омодагиашро дид ва ба роҳ баромад. рӯзҳо, ҳафтаҳо дар биёбон роҳ мерафт. хасташавиро намедонист. як лаҳза ҳам истироҳат накарда ба роҳаш идома медод. ишқи пайғамбари худо ба дилаш он қадар таъсир карда буд ки гурусна монд, беоб монд. биёбонҳои тафсон буданд, аммо ҳеҷ яке аз ин монеи роҳаш нашуд ва роҳашро давом дод. ҳар чӣ зудтар расули худоро дидан мехост. орзуи дидорбинӣ бо расули худо ҳамеша дилашро ханҷар мезад ва ярадор менамуд. дар ниҳоят рӯзе ба шаҳри Мадина расид. хонаи паёнбарро пурсида пайдо кард. дарро бо ҳаяҷон кӯбид. бисёр шод буд ки ҳозир паёнбарро мебинад. аммо паёнбари худо он замон дар хона набуд, ба куҷое сафар карда буд. ба вайси қаранӣ гуфтанд: агар паёнбарро дидан хоҳӣ, бояд то фардо мунтазир шавӣ. аммо ҳазрати вайси қаранӣ амонатдор буд. ваъдае ки ба модараш дода буд нашикаст. ба модараш ваъда дода буд ки агар паёнбарро дар Мадина наёбам, ҳамон замон ба хона бармегардам. ва ночор ҳазрати вайс ба хонааш баргашт. солҳо ва моҳҳо паси сар шуд. вайс ҳамоно орзу мекард ки дидори расули худоро бубинад. аммо рӯзе ба вайси қаранӣ овозаи аз ин дунё гузаштани паёнбари худо расид. вайси қаранӣ аз гирьяи бисёр аз ҳуш рафт. баъди вафоти паёнбари худо, ду саҳобаи паёнбар вайси қараниро ҷустуҷӯ намуданд ва ӯро пайдо карданд. он замон ӯ дар кӯҳ машғули шутурчаронӣ буд. бо ӯ вохӯрданд ва ҷомаи паёнбари худоро ба ӯ доданд.
ва гуфтанд ки паёнбари худо васият карда буд ки ҷомаашро ба ту бидиҳем. ҳазрати вайс бо садои нолону ларзон гуфт: ман як бандаи оҷиз ва гунаҳгор ҳастам. шояд вайсе ки шумо мекобед каси дигар бошад. фармуданд: не ту ҳастӣ, зеро ки ҷаноби пайғамбар ҳамаи нишонаҳои туро ба мо гуфта буд ва ту ба пуррагӣ мувофиқ ҳастӣ. вайси қаранӣ ҷомаи муборакро ба ҳасрат бӯй кашид ва ҳамон замон аз ҳуш рафт. муҳаббат ба паёнбари худо яке аз пояҳои дин аст. бародарон, агар мо паёнбари худоро аз ҷонамон дида бисёртар дӯст надорем, пас мусалмонии мо комил нест. муҳаббат ба расули худоро аз вайси қаранӣ биомӯзед. вайси қаранӣ баъдан ба лашкари алӣ ибни абу толиб пайваст ва бар зидди муовия ибни абу суфиён ҷангида ба шаҳодат расид. он ҷанг бо номи ҷанги сифин маъруф аст. вайси қаранӣ то охири умраш аз гуфтаи худо ва паёнбараш ҳаргиз дур нашуд ва бандаи мубораке буд. худованди таоло моро мисли вайси қаранӣ соҳиби имони комил ва расули акрамро шафоаташро насибамон кунад иншоаллоҳ. амин. бародари азизи ман асадулло ҳомидов ки роҳбари студияи Каронфилм ҳаст, шумо ин бародарро симояшро надидаед, вале дар нақши ҳиҷрӣ овоз медиҳад. хулас фикри анами бародари азизи ман буд ки агар он касоне ки дар сомонаи ютуб филми ҳидоятро тамошо мекунанд аз 100% 50% моро дастгирӣ кунанд, иншоаллоҳ аввал ин ду оиларо соҳиби манзили зист мегардонем ва баъдан сарфи филми ҳидоят карда ҳар ҳафтае ду қисм пешкаши шумо тамошобинони азиз мегардонем. вале ки мутаассифона бародароне буданд ки ба мо бовар накарданд. аз 50% худованд шоҳид аст, 10-15% дастгирӣ шуд. вале ҳамон қадаре шуд ки дар тӯли 3 ҳафта мо метавонем ки ду қисм филми ҳидоятро пешкаши шумо кунем. хеле ки бародари ман Ташрифҷон гуфт, ин кор кори маҷбурӣ нест, ин кор кори ихтиёрӣ аст. анамин суратҳисобе ки дар экранҳои шумо намоён мешавад бо номи Илҳом Давлатов, метавонед тӯли 3 ҳафта маблағи хешро бигузоред 150 рубли, бубинем ки маблағи хуб ҷамъ шудааст. баъди 3 ҳафта боз филми ҳидоятро ду қисм барои шумо пешкаш мекунем. ба хотире ки ба шумо мушкилӣ нашавад, бинандагони азиз, ва шумо метавонед ки ҳамон 150 рубли-ро шумо қисман яъне ки 25 рубл 30 рубл метавонед ки пардохт бинамоед. бародарон, албатта ин корро мо дастҷамона метавонем амалӣ гардонем. бародарони азиз, агар бубинем ки шумо бетарафӣ накунед, мо дигар филмҳо дорем, якеаш аҷаб корубор ва дигар филмҳо аст ки мо тариқи диск иҷозат надорем, вале бубинем ки шумо дастгирии хуб мекунед, ана ҳамин филмҳоро тариқи сомонаи ютуб пешкаши шумо азизони дил мегардонем. кани духтарам бинем ки чӣ меояд. ана ин дорти шоҳ духтар аст. ҳама чиз хуб аст. камтар пас кордро меорам. کانی پف کن بینیم. انا اینشو هم پف کن. اوه بهترین. بله این خیل باشد تارتمان را انا این خیل میبریم آهسته میبریم. بسیار تارتی زیبا بوده است، بسیار بالذت می نماید. تارت سمن جان است. انا حاضر باشد اپه ها اینها را در لعلیچه ها میگیرند. من میبرم اکا. ای ملیس، من در دیتا هستم، نمیخورم. تشکر برای نبوری انگا جون. بید رفته شینیم. اوه حجه ها بله. تارت ها را اپه ها بیارن. بلش بیا خودمان توفه ها را میبینیم. توفه ها. بیا دخترم بیا کنی. بیا من همین خیر. بیا
زادروزت مبارک. رحمت پایزورو. جانی سومن جان انا این رو هم سومن جان انا این بطور شیرینه. سمی با کجا میروی سروسیما؟ نه جونم تولین یک کاری میکنم که هم زهرا با کالتاکلاس مجبور خانه‌دار میشود. همه دیگر از این کمالیسیات تا آخر عمر خلاص میشویم. این کارو چخل میکنی؟ من میکنم. پروا نکنید. من میکنم. همش رو حل میکنم. تمام با دقت باش. ها الو من کارد رو میارم. زهرا کی به سومن میگویی که خانم بهار مادری حقیقی او نیست؟ آخر او رو ببین خودش رو در این خانه خوب جا کرده است. به نزدیکی این نهال رو از ریشه میکنیم جانم، تو پروا نکن. این کار رو چه خیل میکنی؟ حکایه دور و دراز است. این رو یک سو گذارو به هجری گفتی که او رو دوست میداری. نه آخر زهرا گفته نتوانستم. همیشه مشکلی میبراید چه خیل بگویم اما انیق میگویم. باوری داری سنم؟ باوری دارم؟ به فکر من هیچ باوری نداری. یا خدایا مثل که اون جنگاور دقتت رو جلب کرده است. جنگاور چی علاقه دارد نفهمیدم. من هجری رو دوست میدارم. امشب انیق با او میگویم که دوستش میدارم. کنی بگو. میگویم. زهرا وا میخورم. نفهمیدم؟ با سقراط وا میخورم. از راستی؟ به شرف. امشب جنازت را میخورم. خرسند شدم. با این وسیله از همه خطرهایی که ما را تهدید میکرد خلاص میشویم. جناب کار داره که کالتاکلاس رو با محبس میکشد آوردن. نزدیکتر بیا. با این کارت میخواهید که کی را کشم؟ داغن تو را گفته بودم که اگر موفق نشوی تو را میکشم.
من میبرایم. با دقت باش. میلش. اینها را انا همین طور لباس میپوشونیم زیبا میشوند. تو بازدید. برای گرفتن جانت میآیم سقراط. امشب قبرت را میکنم. خیالی تو رفته دقت جنگاور رو به خودت جلب کن. با کالتا کلاس با دوست داشتهش مشغول شود. نقشم رو ویران نکند. در انبارخانه بیکاس جنایت شده است. از تو تا آخری عمرم خلاص می شوم. دیگر به عائله‌ام و دوست داشته هایم ضرر نمی رسانی سقراط. هجری کجا شدی؟ تو را منتظر بودم. لبای خانم سنم چرا منتظری من هستی؟ برای با تو گفتن. چی را با من گفتن؟ تو را دوست می‌دارم هجری. از بازی کردن خسته نشدید خانم سنم؟ هجری مگر این خیلی می شود؟ چه خیلی بازی؟ این حسیاتی حقیقی هم است. من تو را از راستی دوست می دارم. این برای چی است خانم سنم؟ باز برای چی شرط کردیده؟ هجری شرط نکردم. بله میدونم اولها همش بازی بود، قبول میکنم. اما این بازی نیست. این حسیاتی حقیقی هم است. من تو را از راستی بسیار دوست میدارم هجری. برای با تو عاشق نشدم بسیار کوشش کردم. اعتراف میکنم که تو را به خودم لایق ندونستم. اصلا من برای تو لایق نبودم. بسیار خطا فکر کردم. من به تو از راستی عاشق شدم هجری. آخر من اولین بار است که عاشق شدم. عشق یک حسیاتی مقدس است خانم سنم. و شما بر اینها اصل رویش را نشان نمیدهد. هجری کافی سکنون. با این بازی های شما وقتم را صرف کرده دلگیر شدم. دیگر با من بازی نکنید. از من دور باشید. هجری خانم سنم لطفاً از من دور باشید. به شما گفته بودم من با شما بر این دختر اصلا کار ندارم. رفته با دیگر نفر بازی کن میلش. اگر میلیون دیل داشته باشم یک تویش رو به تو نمیدهم. هجری التماس خیلی گپ نزن. نکن لطفاً خانم سنم دیگر با من بازی نکنید.
бале бозӣ кардам. туро дӯст намедорам иҷрӣ. пештар ба ту дурӯғ гуфтам. туро дӯст намедорам. ту мувофиқи ман нестӣ. ман мисли туро чӣ хел дӯст дорам охир? мисли ту одами пастро ман дӯст намедорам, фаҳмидӣ? дӯст намедорам. ман дигар касро дӯст медорам. ту бар ин одами пастро чаро дӯст медоштаам ман? ниҳоят худат эътироф кардия? бале, туро дӯст намедорам. киро дӯст медорам медонӣ? ман ҷанговарро дӯст медорам. ҳамеша ӯро дӯст медорам. чӣ шуд? зиқ шудӣ? ё ин ки аз ростӣ фикр кардӣ ки туро дӯст медорам? хайр, ман бо ҷанговар вохӯрданам лозим. дигар рӯ бароям набаро, фаҳмидӣ? ҳиҷрибой, ошно чӣ кор мекунӣ дар ин байни роҳ? ошиқ шуда чӣ бало? чӣ шуд, хуб ҳастӣ? чизе нашудааст. чӣ хел чизе нест? бо санам ҷанг кардед? ҳиҷрӣ, ақаллан ту ин корро накун. дар ин дунёи серӯза чӣ лозим гирья кардан? аз домлозиё дилоюдгир? домлозиё имшаб бо сукроте ки ӯро куштан мехост оштӣ мекунад. як фикр кун, вай инро куштан мехост, ин бошад имшаб бо вай оштӣ мекунад. охири замон шудааст. домлозиё бо суқрот? бале, домлозиё бо суқрот. имшаб як дуо кун, оштӣ кунад. ба худо дуоҳои ту қабул мешаванд. дигар байни роҳ набаро, зер карда меравам. خداوند خیر یک طرفیش بیبی як миллион дил медоштааст, якташро ҳам намедодааст. одами бераҳм. дилатро ман чӣ кор мекунам ки ба ман намедиҳӣ? дилатро ҳаётамро гу маҳв кардӣ охир. یاری دیهد، یاری دیهد، یاری.
ҳамеша донистан мехостам ҷанговар ки дӯст доштаатро ё ин ки калта классро барои наҷот интихоб мекунӣ. интихобатро кардаӣ. бори гузашта намедонам чӣ хел наҷот ёфтӣ, аммо ин маротиба туро зери хок накунам даст намекашам. سقراط سقراط در کجا هستی لعنتی؟ наздик нашав, духтарро мекушам. акнун истода ниқобатро бикаш. ниқобатро бикаш мегӯям. تو کی هستی؟ کی هستی میگویم؟ سقراط در کجایی ها؟ کنی جواب ده. کی هستی؟ گپ زن. اینجا چی گپ؟ تسلیم شو کلتا کلاس.